الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مت سہل ہمیں جانو، پھرتا ہے فلک برسوں، تب خاک کے پردے سے انسان نکلتے ہیں۔ عزیز دوستو، میں مشکور ہاں جماعت اسلامی تونسہ دا، جنہیں میکوں 2 منٹ تہاݙے نال خطاب کرݨ دا موقع ݙتے۔ عزیز دوستو، جیڑھے مقصد واسطے اے پنڈال سجایا ڳئے، اے انساناں دا ہک سمندر جیڑھا تہاݙے سامݨے ٻیٹھے، انہیں دا ایہو مطالبہ ہے کہ وہوا تحصیل ضلع تونسہ بݨایا ونڄے۔ میں اکثر آہداں، میں جݙݨ ہک شعر پڑھدا رہناں، ٻہوں لوکاں کوں تکلیف تھیندی ہے، ٹائم مختصر ہے، میں او شعر تہاݙے سامݨے پڑھ کے رہساں۔ عزیز دوستو، اگر وزیر اعلیٰ پنجاب ساݙے تونسے دا ہووے، وت وی ضلع نہ بݨے، ضلع تونسہ وہوا تحصیل نہ بݨے، تے پچھے ساݙی ٻہوں وݙی بدقسمتی ہے۔ دیوار چمن پہ زاغ و زغن مصروف ہے نغمہ خوانی میں، ہر شاخ پہ الو بیٹھا ہے، انجام گلستاں کیا ہوگا۔ مہربانی۔ محبوب لیڈر۔